بلوچ راج درو تو درو باتے مرچی معشوم کل سر پدا کہ بلوچ کجام کجام جی رہانی آما چند بلوچ زندمان ارچ تک پانات مرچی پا بلوچا گران کنگ بوت گند بلوچ باندات بی بیتے یا کہ مرچی گے بلوچ ایمنی و آسراتیانی جیڑا بی بیتے بلوچ پجار و بقائے جیڑا بی بیتے یا کہ بلوچ زندمان مرچی ارچ نے مگا اب متاثر کنگ بوتگ مرچی گن دنیا گو تیزیا دیم روی کنانند بلے بلوچ اوشتا تا پش کب تک بلوچ آرہ ہم روچیں جیڑا ہانی دیم پان کنگ بوتا مرچی بلوچ وقت نہ زانتے کہ مپا کجام جیڑا ہا در بیائیں ککار پکنی روڑا نیسرا سڑکا نیسرا احتجاج پکنی او ایشی خلافہ توار چست پکنی مرچی بلوچ وتی زمین سرا محفوظ نیند اما بلوچ کے سادان سالا وتی زمین سرا زندگی گوازی نگا بوتا اما بلوچ مرچی زوران سریا چوتی علاقہ او میں تگا چکا شک بوتا گا او لڈے نگ بوتا گا ازار ام بلوچ مرچی پاکستان ٹارچر سیلانی تہا بندا او کس نزان تے کیا چے پیم او چونی زندگی گوازی نگا اون غیر موجود گیا کیا ونی ما کوہل اسا کوہل چرنگی زندگی گوازی نگا ارچی میش میں چمانی دے مائند مرچی میش میں بلوچ ورنا ہانی تیر سب تگے سڑک تگے لاش کب تگ کور جنگلانی تہا دوٹے منان بھی بیتے روزگار جیڑا بے بنتے تعلیم جیڑا بے بنتے ہر چیز مرچی بلوچ واسطہ یک جنگ جوڑ کر نگ بوتا میں اوشو میں مرچی پورا زندمان یک جنگ یک جیڑ ہی جوڑ کر نگ بوتا بلے ماش میں جنگ نہ لوٹا ماش میں پوریم نہیں لوٹا اور یہ پوریم نہیں وتی زندگی ہے آسودگی و آسراتی یعنی آرگے واسطہ مارا شمرا یک جاگا یک مشتو ہم توار بوگ ضرورت ہیں انچو کشو مزانے بلوچ یک جیتی کمیٹی امی ماہ حابیستو اشت جولائیا گوادرا یک راجی مچھی اڑ دے گائند اے راجی مچھی آرا کامیاب کنگ و یک طاقت پیش دارگ میں اوشو میں ذمہ واری ہیند بیائے ماشما یک جاگا بے او پورا دنیا ایرا پیش دارا کیا ما طاقتا مرچی بلوچ آچا ایا زندمانے او زندگی گوازینے گا اک پولے تک مرچی بلوچ امائی خلافہ اوشتا تک مرچی بلوچ ایا رد کنگا ہند بلوچا مرچی فیصلہ کرتک کیا چھے تو گیشتر تی ظلم و زورا کیا نمن نیتے مکل بلوچ مخلوق کے گومائے دزبندی کنا کہ اے راجی مچیا بہر بزورند اشارہ کامیاب بکنند منتوار